ملير مان اغوا کان پوء اجتماعي زيادتي جو شڪار ٿيل شاگردياڻي انصاف جي منتظر آهي ۽ پي ٽي الف بن قاسم ٽائون جي صدر سليمان راڄپر جي 16 ورهين جي ڌيء يارهين ڪلاس جي شاگردياڻي بشريٰ راڄپر کي گلشن حديد فيز ٽو جي ڊگري ڪاليج جي دروازي تان هٿياربند اغوا ڪري ويا هئا. بشريٰ راڄپر 24 ڪلاڪن بعد نيم بيهوشي واري حالت ۾ ڊفينس جي علائقي مان پوليس کي هٿ آئي هئي ۽ پوليس سندس وارثن کي اطلاع ڏنو، جن پهچي شاگردياڻي کي اسپتال ۾ داخل ڪرايو، جتي ڊاڪٽرن پاران نياڻي سان اجتماعي زيادتي جي تصديق ڪئي وئي. شاگردياڻي بشريٰ هوش ۾ اچڻ بعد واقعي بابت پنهنجي پيء سليمان راڄپر کي ٻڌايو، جنهن بعد اسٽيل ٽائون ٿاڻي تي ٻن جوابدارن سميت پنجن ڄڻن تي بشريٰ کي اغوا ڪري اجتماعي زيادتي جو نشانو بڻائڻ جو ڪيس داخل ڪرايو ويو. ڪيس داخل ٿيڻ بعد اسٽيل ٽائون ٿاڻي جي پوليس ٻن نامزد جوابدارن فواد ۽ سميع کي گرفتار ڪري ورتو آهي. زيادتي جو شڪار بڻيل بشريٰ راڄپر جي پيء سليمان راڄپر صحافين کي ٻڌايو ته 9 فيبروري تي ڪاليج کان واپس ايندي گيٽ تان پنجن هٿياربندن سندس نياڻي کي ڪار ۾ اغوا ڪري ويا. گهڻي ڳولا ڪئي پر نياڻي جي ڪا به خبر نه پئي. ٻئي ڏينهن صبح جو ڏهين وڳي ڊفينس پوليس ڌيء جي بيهوشي واري حالت ۾ ملڻ جو اطلاع ڏنو ۽ پهچي نياڻي کي بيهوشي جي حالت ۾ جناح اسپتال داخل ڪرايو. هن چيو ته 11 فيبروري تي بشريٰ هوش ۾ اچڻ کان پوء ٻڌايو ته فواد ۽ سميع سميت پنج ڄڻا کيس ڪار ۾ اغوا ڪري ويا ۽ نشو ڏئي اجتماعي زيادتي جو نشانو بڻائڻ بعد بيهوشي واري حالت ۾ گهٽي ۾ اڇلائي ويا. هوڏانهن S S P Irfan Bahadur, S S P جاچ Imran Qureshi, S S P Singar Malik ۽ D S P Adam Baloch زيادتي جو شڪار بشريٰ جي گهر پهچي واقعي جا تفصيل وٺي جوابدارن جي گرفتاري ۽ هر ممڪن مدد ڪرڻ جي خاطري ڪرائي. ان ڪي والد ني بڙي همت ڪي اور اس واقعي ڪو رپورٽ ڪي. رپورٽ ڪرني ڪي بعد پوليس ني پوليس ڪا جو ايڪشن ٿا وو پوليس ني اپنا ايڪشن ليا. اور جو ملزمان هين ان ڪو اريسٽ ڪر ليا گيا هي اور ان سي ابھي تفتيش ڪا عمل جاري هي مزيد جيسي جيسي تفتيش آگي بڙھتي جائي گي مزيد معلومات ھم آپ تمام لوگون سي شيئر ڪرتي چلي جائين گي. پوليس موجب ميڊيڪل رپورٽ ۾ اجتماعي ڏاڍائي جي تصديق ٿي آهي، ٻه مک جوابدار گرفتار ڪيا ويا آهن، وڌيڪ جوابدارن جي گرفتاري لاء سندن گهرن تي ڇاپا هنيا پيا وڃن. ڪئميرامين احسن ميرجت سان گڏ Mir Zulfiqar, Sindh T V news, Malir.